بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ آسودگیں زندے بہ گوازینات ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مہ گندات ءُ گل ءُ شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں۔ اے دیوان پہ شما سمبہینتگ جلیل احمد بلوچ ءَ ءُ مئے توار ءَ گوانکی موجانی سرا شنگ ءُ تالان کنوک انت مروچی مئے کیپٹن خالد سہیل بلوچ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا MW 981 ءِ سرا بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا مئے توار ءَ دور در شنگ ءُ تالان کنوک انت۔ اودا نندوک ساکم بلوچ انت، ساکم لال بلوچ انت ءُ آئی ءِ ہمراہی ءَ میر امل انت ءُ آصف مراد انت۔ ما اے کلیں سنگتانی ہم گوں دل ءِ جہلانکیں منتواراں کہ مئے توار ءَ سر کنائیناں، چہ شمئے گوشاں ندر کناں ءُ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جہد کنیں کہ مرچی ہم دیوان ءِ توکا یک بنگپ ءُ یک سرحال ءِ سرا گپ ءُ تران بکنیں کہ مئے مروچیگیں بنگپ ءُ مئے مروچیگیں سرحال مارا مئے سنگینیں بانکیں گوہار داتگ، شمع مسکین ءَ۔ آئی ءِ روان داتگیں بنگپ ءُ سرحال ءِ سرا ہم گپ ءُ تران کنیں، چہ شما چے چیزے سکگ لوٹیں کہ شما چے گوشے اے بابت ءَ۔ ءُ ما چو دود ءِ پدا بلکنا گوہریں دانک ہم دیوان ءِ توکا ہوار گیجیں۔ ءُ مروچی دیوان ءِ توکا ہم یک چاچے استیں کہ پریچگی انت ءُ چاچ مرچی بلکنا کمکے چو گران بہ بیتیں، شما شریں وڑیا آئی ءَ را پریت کت مکنے، بلے ہورت ہورت ءُ بارگ بارگ ءَ یا ہیرت ہیرت ءُ بارگ بارگ ءَ گوشی بدارے، دانکہ شما ہما چاچ ءَ را پوہ ءُ سرپد بہ بے۔ جی ہو، مئے مروچیگیں چاچ یا چاچا چو اے رنگ ءَ انت کہ بچارت اے آپت ءَ، بچارت اے آپت ءَ زیریت ناچ ءُ صحبت ءَ۔ بچارت اے آپت ءَ کہ زوریت ناچ ءُ صحبت ءَ، تالی سرا انت امت ءَ، بہر کنت ءُ دنت حرمت ءَ۔ یک رندے پدا کہ بچارت اے آپت ءَ زوریت ناچ ءُ صحبت ءَ، تالی سرا انت امت ءَ، بہر کنت ءُ دنت حرمت ءَ۔ نوں اے چاچ ءِ پسہ شمارا دیگی انت کہ چی انت؟ نوں اے بابت ءَ ہم شما مارا بگوشے گوں۔ بلے چو دود ءِ پدا کائیں مروچیگیں گوہریں دانکانی نیمگا۔ مئے مروچیگیں گوہریں دانک انت کہ زندمان ءَ زندگی کنگ ءِ دو راہ انت۔ زندمان ءَ زندگی کنگ ءِ دو راہ انت، شموش ہماہاں کہ پہل اش کت نہ کنے۔ او پہل کن ہماہاں کہ تو شموشتیش نہ کنے۔ او ایشر کہ گوشی، حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ او ہمے رنگا گوشنت کہ سوبمندی پہ وتی جندا دگرانی سرا گوں دست پچی ہرچ ءُ درچ کنگ ءِ نام انت، ہرچ ءُ درچ کنگ ءِ نام انت۔ سوبمندی پہ وتی جندا دگرانی سرا گوں دزپچی ءَ ہرچ ءُ درچ کنگ ءِ نام انت، بزاں کہ دگرانی ہزمت کنگ ءُ وتی گرانبہائیں وہدا دگرانی سرا ہرچ کنگ انت۔ ءُ دگہ یک دوریں دانکے کہ سوب، یا گوہریں دانکے کہ سوبمندیں مردم وتی واہشتاں یا وتی واہشاں چمانی دیما کارنت ءُ ایر کننت ءُ راہانی دیم گیرا ایرش نہ کننت۔ سوبمندیں مردم وتی واہشتاں یا واہشاں چمانی دیما کارنت ءُ ایر کننت ءُ راہانی دیم گیرا ایرش نہ کننت۔ ءُ چہ تکبرا پلگارتریں ہبر چہ بدیں واہشاں پاکیں مہر انت۔ چہ لب ءُ لالچا پاکیں ءُ ہزمت یا کہ ہزمت ءَ یا ہزمت ءُ چہ وت واہی ءَ پاکیں لوٹ ءُ دعا راستیں سیادی ءُ رشتگے منانک انت۔ چہ تکبرا چہ پلگارتریں ہبر، چہ بدیں واہشاں پاکیں مہر ءُ چہ لب ءُ لالچا چہ پاکیں ہزمت ءُ چہ وت واہی ءَ چہ پاکیں لوٹ ءُ دعا راستیں سیادی ءُ رشتگے منانک انت۔ بے سوبی ءَ ما گیشتر ہما وہدی گندیں، وہدے کہ ما سوبمندی ءِ واستا وتی اللہ ءِ راہ ءُ رہبنداں پروشیں۔ کساس ءِ تہا بوگ یاد بگر، او کساس ءِ تہا بوگ یاد بگر، پرچہ کہ کساس ءِ تہا بوگا اللہ ءِ نعمت انت۔ کور ءِ آپ وہدے کہ چہ کساس ءَ چہ کہ در کیت انت، گڑا آ ہار ءُ توپان کنت انت۔ ءُ اگاں انسان چہ وتی کساس ءَ چہ کہ در بیت انت، گڑا آ شیطان جوڑ بیت انت۔ اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ جی۔ جی، شرمندیں گوشداروکاں، مئے بازیں گلیں گوشداروکاں لوٹ کتگ انت نوکیں پربند، ہما پربند کہ آہانی پسند و لوٹ انت، بلے آہانی پربند مارا، ما پہلی لوٹیں کہ کارانی گیشی سبب ءَ ما ڈاؤنلوڈ کت نہ کتگاں۔ و یکے مجیب نادل ءَ ہم پربند نذیر ناز ءِ لوٹ کتگ اتنت کہ ہست انت ٹٹ دامگے سرا ڈاؤنلوڈ اش بکن و یکے مرچی بدے، بلے چوشکہ نذیر ناز ءِ پربند مئے کرا ڈاؤنلوڈ نہ بوتاں، ما پہلی لوٹیں کہ دیمتری روچ آہانا ڈاؤنلوڈ بکنیں۔ و کامران داد ءَ ہم پسند و لوٹ کتگ ات انور ہیرونکی ءَ زیکیں روچا، مروچی پدا ہم آ گوشگا انت کہ ایشی ءَ در بگیج و ڈاؤنلوڈ بکن و وتی سسٹم ءِ توکا ایر بکن، بلے چوش کہ آ پربند در اتکا استیں۔ کامران داد ءِ۔ جی، گڑا ہستیں خالد ءَ در گپتا۔ و خالد جان، تئی لک منت واراں کہ تو آ پربند در گپتگا، بلے پربند کجام اتاں؟ ما ہمے پربنداں انور ہیرونکی ءِ، بلکنا ٹیکسٹ میسج ءِ توکا رویں کہ پردیس ءَ چہ پیداکاں، من پہ تو بگوش من چے بیاراں۔ اچھا، پردیس ءَ چہ پیداکاں من پہ تو بگوش من چے بیاراں۔ و اے پربند ہم لوٹ کتگ ءَ ما جہد کنیں کہ اے ٹریک مئے کرا است انت، موجود انت۔ بلے ٹریک ءَ چہ پیسر پیسر انور ہیرونکی تئی پسند و لوٹ ءَ چہ پیسر پیسر گڑا ما مرچیگیں بنگپ و سرحال ءِ نیمگا کائیں۔ مئے مرچیگیں بنگپ و سرحال کہ مارا بانکیں سنگینیں گوہار شمع مسکین ءَ داتگ ات، آ گوشگا انت کہ ضمیر۔ ضمیر ءَ اگاں ما بلوچی ءَ بیاریں گڑا زرد گوشگ بیتیں۔ زرد بزاں ہما ضمیر انت کہ ما وتی زرد ءَ ہر وہد ءَ گوں زرد ءِ یا تہ ءِ انسان ءِ گوما یا وتی تہ ءِ مردم ءِ گوما ہر وہد ءَ کمیونیکیٹ ایں۔ بالفرض محال ما چون گوں وتی تہ ءِ انسان ءِ گوما کمیونیکیٹ ایں؟ ما ہمے رنگ و ہمے داب ءَ کہ برے برے ما گندے رویں وت سرا وت گپ جنگا ایں، گوشے اے گنوکے کہ وت سرا وت گپ جنگا ایں، بلکنا اے یکے دومی ءِ گوما گپ جنگا ایں، وتی جند ءِ گوما گپ جنگا ایں۔ و ڈراماٹک سوسائٹی ءِ توکا اے چیز ہم دیستگا کہ آدینکانی دیما اوشتنت و ہما وتی ڈائیلاگ ءَ، چے گوشنتے کہ دوبارہ ریویژن کناں یا کہ آئی ءِ واستہ کسانیں تیاری یے کناں، آ گوں آدینک ءَ گوما گپ جنتیں و وتی ڈائیلاگ ءَ کسیں چے کنتیں۔ ہمے رنگ ءَ عبادت و عبادت ایں، چونکہ نماز ءِ سرا تو اوشتے مصلا ءَ، تو گوں اللہ ءَ کمیونیکیٹ ئے، بزاں تو گوں اللہ ءَ مخاطب ئے، تو گوں اللہ ءِ گوما تئی مشین استیں، کمیونیکیشن استیں۔ نوں زرد، تئی اے کمیونیکیشن ءِ نیمگا ما اتکیں، بلے ما زرد ءِ نیمگا کائیں کہ زرد ہم یک بلاہیں چیزے کہ آئی ءِ، آ یک حیالے، آ تئی ضمیر ایں۔ اردو ءَ ضمیر گوشگ بی، بلوچی ءَ زرد گوشگ بی۔ ہمے حیال کہ تو حیال کنے، بالفرض محال تو یکے لوگا شتے یا لوگ ءِ مردم ادا نیتاں، آئی ءِ زر، آئی ءِ قیمتی ایں ساز و سامان کہ لوگ ءِ توکا ہیراں، بلے تو روئے تئی ابرے تو گوشے کہ ما ایشاں زوریں، پدا تئی تہ ءِ مردم ترا مکن کن۔ و ما وتی تہ ءِ مردم ءِ گوشدارگا تیار نیاں، ما وتی زرد ءِ گوشدارگا تیار نیاں۔ ما کنیں ہما ہرابیں کارا۔ اگاں ناں برے برے ما اگاں وتی تہ ءِ مردم ءَ را گوش بداریں، وتی تہ ءِ انسان ءَ را گوش بداریں، وتی زرد ءَ را گوش بداریں کہ آ مئے اصلاح کنگا انت، گڑا یقیناً ما تو ہرابکاری ءِ توکا نہ رویں، ما تو کسیں دزمانجنی نہ کنیں، ما تو چہ شرد ءِ کپگا چہ بچیں۔ پمیشکا بلوچ ءَ گوشتا، بچار بگند و نوں بنند۔ حیال کنگ سکیں شریں چیزے، بلے ما ہما بتل ءَ گوشیں کہ حیال دور و ہجل نزیک، تئی حیال سک دوریں، بلے تئی ہجل نزیک انت۔ تو اے گپ ءَ گوشے کہ اے پیسہ ءَ من زوریں، من اے ڈول بی، من آ ڈول بی۔ منی سنگتے استا، یک بنکرے، نامے نہ گراں۔ گڑا آ گوشیت کہ ہمے وڑا یک سیٹے ءَ گونی زر آورتا، آئی ءَ من گوشتا کہ زر اینچکاں۔ گڑا جندے اشتاپی بوتا شتا۔ من گڑا ہمیشیں زران ءَ حساب کتا، آئی ءِ توکا 40 لکھ گیشیں زر مان بوتا۔ گڑا من چارتا کہ اے مرد ءَ منا و داتا، ما آئی ءَ ہمینچو کہ منا اماؤنٹ داتگا، ما ہمے اماؤنٹ آئی ءِ اکاؤنٹ ءَ جمع کت، باقی 40 لکھ ما وتی چانچا کتاں۔ گڑا ہردیں کہ ما وتی چانچا کتاں، نوں ما اے سنگت ءَ جست کیں، لوگ ءَ ریں جست کیں کہ منا زر بہ بی، ما اے کارا کئیں، اے وڑیں لوگے بندیں، اے وڑیں گاڑی یے زوریں، اے وڑ ادا جاگہ یے زوریں، اے کارا کنیں، آ کارا کنیں۔ ما انچو ہمے حیالانی توکا جوڑگا لگتوں۔ ما وتی زرد ءِ گوما، منی زرد منا یکوئی مکن کنگا ایں۔ نوں ہمے حیالا کہ منی سیلری یا منی پگار 70 و 80 ہزار کلدار ایں، ما آئی ءَ چہ بے حال اوں، شریں سیلری، شریں تنخواہ، بلے پدا ہم ما آئی ءَ چہ بے حال اوں۔ ما انوں منی حیال یا منی زرد ٹوٹل گوں ہمے 40 لکھان ایں کہ اے 40 لکھاں ما چون بکنیں۔ ما و پورا گنوک گوشی بوتگوں 3 روچ ءِ توکا۔ ما اتکگوں دپتر ءِ مردم ءَ من اشتگ کہ تئی کرا زر ہستیں تو ہرچی کنے بکن۔ انوں 40 لکھ کہ یک بہ یک مشت منا رستگاں، نوں من چون بکن؟ گوشی ہمے وڑا ہمے چی ءِ توکا، حالتانی توکا، انسرجنسی ءِ توکا ہپتگ کہ پورا بوتا، گڑا ما پورا گنوک بوتگوں، نہ شپا منا واب کیتیں، نہ روچا منا آرام۔ آرام کیت ایں۔ نہ ما دپتری اوں، نہ ما لوگی اوں، نہ ما سنگتی اوں، نہ کہ ما بازاری اوں۔ گڑا آخری ءَ گڈی ءَ من دیستا ہما مردم اتکا، مرد ءَ را من گوشتا کہ بیا یار، آئی ءَ دگہ زر گون بوتا کہ اے زراں جمع بکن۔ من گوشتا بیا، تہ آ چکر ءَ تو منا زر داتا کہ اینچکاں، بلے اینچو من تئی اکاؤنٹ ءَ جمع کتا، بلے ایشانی توکا سرپلس زر اینچو بوتگاں۔ گڑا مرد سک باز چہ من چہ وش بوتا و منا گوشتگی کہ تو تئی جاگہ دگہ یکے بوتیں، آئی ءَ زرتگ اتاں، بلے اے زرانی توکا 50,000 کلدار بزور کہ تئی بخششاں۔ گڑا من مکن کتا، بلے پہ زورے منا بخشش داتگ انت وتی وشی ءَ۔ مقصد ایش انت بزاں تو وتی تہ ءِ مردماں کہ گوشدارئے، تو ناشرکاریاں چہ بچے۔ نوں ناشرکاریاں چہ کہ تو بچے، یقیناً تو وتی انسان ءَ را، تہ ءِ انسان ءَ را گوش دارگ ءَ ئے۔ مرچیگیں مئے بنگپ ءُ سرحال ہمیش انت۔ نوں شما تہ ءِ انسان ءَ را وتی ءَ را چون گندے ءُ کجا رنگ ءَ آئی ءَ را ڈیفائن کنے ءُ کجا رنگ ءَ آئی ءَ را فالو اپ کنے، گڑا اے نوں شمئے سرا ایں۔ کارچ گوش شمئے سرا ہاں، مئے نمبر انت باز ارزان، 03212551878 ءِ سرا، 0321 255 18 78 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے، مئے چاچا ءَ را ہم پریت کت کنے کہ بچارت اے آپت ءَ، زوریت ناچ ءُ صحبت ءَ، تالی سرا انت امت ءَ، بہر کنت دنت حرمت ءَ۔ جی ہو۔ گوشداریں کامران دادا۔ پردیس ءَ چہ پیداکاں پہ تو بگوش من چے کاراں، اے بالی گراب ءِ کار انت۔ یقیناً زیکیں روچ ءِ فرمائش مرچی ما پیلو سرجم کت، خالد جان ءِ گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ مڑدراں گوں دگراں انت چو پوگا انت۔ ہردیں کہ گوں دگراں انت چو پوگا انت، گوں وتا انت چو جوگا انت۔ بزاں مشکل ءُ ویل کہ گوں وتا بہ بیت ءُ آئی ءِ تورناکی مارگ بیت۔ بلے وہدے کہ ہمے وڑیں جنجالے گوں دگرے ءَ بہ بیت، ہر کسی دل ءَ آسان انت۔ ءُ پمیشکا بلوچ ءَ گوشتا کہ آس ہما جاگہ ءَ سوچیت کہ ہمودا بن انت۔ جی ہو، مئے گوں ٹیلیفونی جوڑگ لوٹی، چارانی کہ چہ کجا چی ءُ چے گوشگ لوٹی، تقریباً ما و زانیں کہ انور ایرونکی، بلے پدا ہم ما دود ءِ پدا مجبوریں جست کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی انور جان، وش اتکے دیوان ءَ۔ وش نام بات ئے سر۔ جی جی۔ انور جان، ریڈیو ءِ توار یقیناً صاف ءُ سلہ ایں شمئے گوشانی ندریں۔ جی ہاں، بالکل صاف ءُ سلہ پیداک ایں ءُ خالد جان ءِ ہزار منتوار کہ سوتی آخر باخر درگیتکا۔ جی جی، اصلا کم کہ چو مانگیشتہ خالد، تو گوشے کہ پردیس ءَ چہ پیداکاں، آودا نبشتہ ایں لائیکو جناں ما۔ ہاں، ہمیش کم گڑبڑ بوتا۔ گڑبڑ بوتا، بلے در گپتا۔ خیر، نون دور نہ شتا۔ اصلا ما نوں خالد پر چو سوتانی گوں چو زیادہ حب داری نہ کنیں۔ ما بس جسٹ فارمیلٹی ءَ پورا کنیں۔ بلے بازیں مردم زانتے کہ کجام سوت کجام بندا گوں بندات بیتیں۔ چونکہ نذیر حسین بلوچیں، آئی ءَ را یک سوتے یاد ایں۔ چونکہ صمد ملانٹی ءَ لوٹتگا، کجام سوت ات، فیض محمد بلوچ ءِ وشیں سوتے گندے لوٹی کتگا نیستا۔ جی، نذیر احمد جاڑ کے فیض کے ہم اولی اولی گانا یاد آں۔ آئی یاد آں نا، آئی یاد آں۔ کاشیں ملگوراں پیچ و تاب کنے۔ خالد ایشی کشیں کہ پدا عبدالصمد ملانٹی ءِ فرمائشیں، آئی ءَ گوشتگا نور محمد نورل ءَ کہ کاشیں ملگوراں پیچ و تاب کنے۔ تاب مکن، بہرحال ہمے وڑیں کاشیں ملگوراں پیچ و تاب مکن۔ من نذیر ءَ کہ گوشت، نذیر گوشی ہستیں، منا پیش داشت، من شی ایشیں، مچریں ادا بولی دگہ ڈولاں، آودا دگہ ڈولاں۔ نوں ایشی کشتگا۔ نوں نذیر ءَ کسیں ایشانی سرا ہستیں، بلے خیر، ما یک چاچے ہم ایر کتا کہ بچارے تئی آپت ءَ، زوریت ناچ و صحبت ءَ، تالی سرا انت امت ءَ، بہر کنت و دنت حرمت ءَ۔ اے چی یے؟ جی، اصل مرچی ایش انت کہ بہترین سرحال تو ایر کتا۔ سرحال میں گوہار ایر کتا، بلے چاچا پر پچ نہ ریشے۔ ایش رند بارے ما آخر چارا۔ آخر چارتے، جی ہاں۔ میں بانکیں سنگینیں گوہار شما مسکین سرحال کہ ضمیر انت، زرد انت، تہ انسان انت، تہ مردم انت کہ آئی گوشدارگ ما تیار نہ۔ اے ضمیر آرا، اے زرد آرا، اے حیال آرا شما چون گندے؟ جی، سر، منی جہاں تک خیال ہے، زرد ہما انسان ہے تو کہ ہما انسان انت کہ ہرچ کارا ساری یا کہ زندے تو ہر قدم زورگا ساری ترا لازم یک رندیا مکن کن۔ رندیا یا کہ مکن کنت کہ مطلب اے کارا تو کنگا، ایشی کی اثر چی ہے، تو ایشی کی تئی سرا چی اثر کے، و تئی ملک و چاگرد و قول سرا چی اثر کے، لازم ترا یک نہ یک رندیا مکن کنت۔ ترا ٹوہینی۔ بلے ہما مردم کہ جی، ہمے ضمیر ءِ ہمے گپ ءَ زوراں و ہما کارے یا کہ ہما قدم ءِ پشت درا ہمے سرا سوچ بچار کناں، گڑا آ مردم زند ءِ توکا ہچ پڑا پروش نہ وراں۔ بالکل۔ آ مردم کہ ایشی ءِ گوشدارگا چہ رند بھی آ قدم ءَ چست کناں یا کہ کارا کناں، گڑا آ مردم زند ءِ ہر پڑا پروش ءِ آماچ باں۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ وتی زرد ءِ گپا بزور، وتی حیالا بچار، گوشن کہ اشتر ببو دور بچار، ہر مبو سرمبا مچار۔ جی، جی، چلو ٹھیک ہے۔ وشدل باتے، لک منت وار آہگی گوما ہمراہداری کنگے۔ جی، انور ایرونکی گوما ہمراہداری کنگا ات، انور ایرونکی باز جوانیں گپ جنگا ات کہ ما وتی تہ ءِ انسان ءِ، وتی تہ ءِ مردم ءِ ہما مکن کنگا گوش بداریں، دانکہ ما یک سلہیں وڑیا، یک تچکیں وڑیا، یک گواچنی رنگیا وتی زند و زندمانا بے گوازینیں۔ بلے چو دیگری یے پشت کپی کہ ما وتی تہ ءِ انسان ءَ گوشدارگ ءَ تیار نہ ایں، ما وتی زرد ءَ را بالکل آئی ءَ را ما یک نیمگے چگل داتا، گڑا ما خرافاتانی توکا، ما ہرابیانی توکا کپتگیں۔ اے انور ایرونکی ءِ گپ اتاں۔ و ما مرچی ہمے زرد یا ضمیر ءِ بارا گپ جنیں کہ شما وتی ضمیر ءَ چون گندے، شما وتی زرد ءَ پرچا کار نہ گرے، و اے بابت ءَ ہم شما مارا گوشت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 03212551878 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ بلے امید انت کہ شما درہا یک پجی ٹرائی کنگا ئے، کمکے یکے ہمت بکن کہ بلی دومی ءَ را، و دومی ہمت بکن کہ بلی سہمی ءَ را، و سہمی ہمت بکن بلیتیں چارمی ءَ را، گڑا شمئے ٹیلیفون پدا لگنتیں، کاہنتیں، مارا سر بنتیں۔ جی ہو، تنا وھد تک شمئے کہ بلکنا ٹیلیفون کہ نیاہاں، گڑا ما ضمیر ءِ سرا گپ بجنیں۔ ضمیر ءَ شما چون گندے؟ ضمیر چوناہا نامے، و ضمیر یا زرد، زرد بلوچی ءَ گوشگ بی، و اردو ءَ ضمیر گوشگ بیتیں۔ اے چیزے ہم مارا شمارا حیال دارگی انت گوں جوانیں رنگے ءَ۔ چونکہ بانکیں سنگینیں گوہار ءَ ہم نبشتہ کتا کہ یک روچے ضمیر ءَ وتی سرحال ایر بکنے، بزاں زرد ءَ، و زرد ءَ چہ دل ءِ تہ ءِ توار، زرد، ضمیر بزاں دل ءِ تہ ءِ تئی توار انت۔ و اے ہما توار انت کہ مدام ترا شریں کار ءِ سکین ءَ، و اے ترا چہ ہرابی و ہراب کاری ءَ چہ رکینگ ءِ جہد ءَ کنت۔ تو اے توار ءَ ہشک کت نہ کن ات، بلے مارتے کن ئے۔ اگاں کسے ہرابیں کارے کہ کنگ ءَ انت، بزاں دزی یا دگہ ہرابیں سلکاری یے کہ کنگ ءَ انت، کنگ ءَ بہ بیتیں، گڑا تئی جبین ءِ تہا چہ یک توارے چست بیتیں کہ اے تو رد کنگ ءَ ئے، اے کار ءَ تو ہراب کنگ ءَ ئے۔ اگاں ایمان ترا تشکے ہست، گڑا وتی ہما دستاں دار ایت و آ کار ءَ نہ کن ئے، آ کار ءَ ویل کن ئے، آ کار ءَ یلہ دیئے و ہیال کن ایت، ہو، واقعی من بلاہیں ردی یے کنگ ءَ آں و یا کنگ ءَ بوتگ اوں و شکریں اللہ ءِ کہ من ءَ رکینتگے، بزاں ہرابیں کار ءَ، ہرابیں کار نہ کنت۔ اے زمانگ ءَ بچار کہ گیشتر ضمیرے مرتگ انت، بزاں زردے ہلاسیں زردے مرتگ و چے یکے ہما زندگ بہ بیتیں۔ یک ٹیلیفونے گوما جڑتگ ءَ، بلے سست پدا جدا بوت۔ 28 تے ٹیلیفون پیداک ءَ، بلے پدا سست جدا بوت۔ و بازیں، جی، بانکیں سنگینی بہار، شما مسکین ءَ جستے، بلکن چاچ پر ریتکا، بالکل ہمیشیں کہ تو منی نزاں گڑا بوت کت کن کہ اے چیز تو درگپتا، ہو بہ ہو تو ہمے وڑ نوشتہ کتا، ہمے چیز نوشتہ کتگاں و ہمے ڈول انت۔ لک منت وار۔ بانک آرگل دشتی ءِ ہم کلوہے اتکا۔ آرگل دشتی، تئی ہم گوں دل ءِ جہلانکیں منت واراں کہ دیراں چہ پد تئی مرچی کلوہ اتکا، بلے جہد بکنے، ٹیلیفون بکنے، مرچی ضمیر ءِ سرا یا زرد ءِ بابت ءَ گپ و تران بکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، جی، آصف جان۔ وش اتکے آصف جان، چاچا پریچے، بچارت اے آپت ءَ، زوریت ناچ و صحبت ءَ، تالی سرا انت امت ءَ، بہر کنت و دنت حرمت ءَ۔ منی پاد براہیم۔ نزانے؟ منی پاد براہیم سر۔ من نہ سمجھتی گپ۔ یعنی منی پاد براہیم، منی گمان ابھی۔ اچھا، تئی پادی چپلے نہ؟ جی ہو۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ گڑا ضمیر ءِ بابت ءَ یا زرد ءِ بارہ ءَ، حیال ءِ بارہ ءَ شما چے گوشے؟ جی ہو، ضمیر ہو، ہمیشہ نہ تو بدیں کارے کنگ ءَ بے، چنی کنگ ءَ بے، تئی توک ءِ مردم ترا آواز داں کہ یعنی اے کار ءَ مکن، اے کار ہراب۔ تو باید کہ آئی ءِ گپ ءَ گوش بدار۔ اگر تو آئی ءِ گپ ءَ گوش نہ دارے، جان بوجھ کے اے کار ءَ کنے، تو یعنی پروش ورے و ناکام بے و بدنام بے۔ بالکل۔ باید کہ اے وڑ مکن بس، توک ءِ مردم ءِ گپ ءَ گوش بدار گوں سر۔ مردم ءِ گپ ءَ گوش بدار گوں، بلے تہ ءِ مردم ءِ گپ گوش دارگی۔ ما توک ءِ تہ ءِ مردم ءِ نام ءَ دیگاں۔ توک ءِ مردم ءِ نام کئے؟ ہم ضمیر زرد ایں۔ اچھا، ضمیر زرد ایں۔ آئی گپ گوش دارگی۔ او چوشیں حراب کاری ءِ توکا تو بوتگے کہ تو اے یک ناشریں کارے کنگا بوتگے، ترا ہمے ضمیر ءَ، ہمے تہ انسان ءَ، ہمے تہ مردم ءَ ترا مکن کتا کہ کارا مکن، پہ تو ویل کتا یلہ داتا؟ جی بالکل، ما کئی سے چار رند ما چہ ٹرائی کتا، ما چارتا۔ تاہے مردم من آواز دیگا ہیں کہ اے شریں کارے نبی، باید اے کار ءَ سر پدا ما سر دیم داشتا و انشاءاللہ ما کامیاب۔ کامیاب بیں۔ لک منت وار آصف جان، آگے گوں ما ہمراہ داری کنگے، دیوانا گوں جڑگے۔ جی سر، بسول کنگ گونڈیں چوکی ہستیں۔ گونڈیں چوکی؟ او، ہاں۔ کہ ہستے ریڈیو پاکستان تربت ءَ ڈیلی گوشدار، ڈیلی پروگرام ءَ گوشدار، آئی ءِ نام شیہک سلیم۔ کہ شیہک؟ شیہک سلیم۔ شیہک سلیم، جی، بسول آئیں شیہک سلیم۔ اے ریڈیو تربت ءَ گوشداری۔ ریڈیو تربت ءَ گوشداری و اتمام گوشداری، ریڈیو بلائیں یک شیدائی جتا۔ جی، جی، شیہک سلیم ءَ ما گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں۔ بلے شیہک سلیم ءَ تو بگوش مارا ٹیلیفون بکن، ما بزانیں کہ تو مارا گوشدارگ ءَ ئے۔ بلے ہاموشیں لسنرے۔ جی، جی، ہاموشیں لسنر، بلے سکیں ریڈیو شیدائی مرچی درا بلوچ ءَ من سر ٹیلیفون کو۔ ہاں، ہاں۔ یعنی کہ تو ٹیلیفون کنے ریڈیو پاکستان ءَ یا کہ ایف ایم ءَ، ایشی نام ءَ بگر، اے ریڈیو یک بلائیں شیدائی۔ جی، جی، بہرحال مئے وشبہتی ایں کہ مارا کسانیں و گوگائیں زہگ ہم گوشداراں، او ہردلک ہردلکیں گونڈکاں، اے مارا گوشداراں، مارا پیر و کماش ہم گوشداراں، مارا سرپدی مردم ہم گوشداراں، مارا کلانہیں یا کلانیں زالبول ہم گوشداراں، یا کلانہیں یا کلانیں مارا واجکار گوشداراں، ما کلانی گوں دل ءِ جہلانک ءَ منت واراں۔ بلے آ بیاں ہم مارا ٹیلیفون بکناں، مئے بنگپ و سرحالانی سرا مارا سہی و سرپدی بدیاں۔ لک منت وار آصف جان کہ تو مارا حیال برت شیہک سلیم ءِ نیمگا۔ لک منت وار سر، اگہ ترجمہ گسے گڑا شیہک سلیم ءِ نام یک بہت ہی وشیں نعت کنگو۔ ہم اگر گونڈین یا سے پسینی والا وشیں پربندی گوشی خالد نزانے؟ تو اے زانے آصف؟ جی، ما زانتہ بلے انوں دیم ءَ درت تو بیال کتگ۔ کم کہ بنے چہ ہما وڑ بگون گنائیں۔ بلکہ من پکا شموشت۔ بہرحال من بے حال ہوں۔ تو ہم بے حال ہے، خالد ہم نہ زانتے، جاوید صالح زانتے، بلے جاوید ادا نہیں۔ او یہ گونڈیں لے نام ہم نہ زانے۔ لک منت وار آہگے گوما ہمراہ داری کنگے، گوما جوڑگے وتی، جی، وتی چاگرد ءِ ہیالداری ءَ المی بکنے۔ جی ہو، ضمیر، ضمیر انسان ءِ تہ ءَ مردم ءِ، ضمیر بنی آدم ءِ ہما مردم ءِ کہ آئی ءَ را گوشدارگ المی اژدری ایں۔ اتکگے تہ شر اتکگے۔ عبدالصمد ملانٹی۔ عبدالصمد ملانٹی تے ٹیلیفون نہیں لگ رہا ہے بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر کے چون ہے تو ڈاڈے؟ بالکل ما وش جوڑے، مرچی ما تئی پربند در گپتا۔ ہاں، خیر وش، ہاں۔ ہاں، مرچی ما در گپتا، کش ملگوراں پیچ تاب کنے۔ ہاں، تئی من نام گرگ بی، ما اشکنگا تا، من نام گرگ بی ہے۔ تئی نام گرگ بوتا، نو تئی نام در اتکا، تو شارٹ لسٹ بوتگے۔ بگوش وتی تہے مردمے بارہ ہا، وتی زردے بارہ ہا، مارا تو چی سرپدی دیے؟ آواز صاف نہیں۔ آواز ریڈیو صاف نہیں، اگر نہ ٹیلیفون صاف نہیں۔ نزاناں نیٹورک وجہ، نزاناں واللہ، بلے آواز صاف نہیں۔ جی، جی، تو، جی۔ ہما ضمیر بارہ گپا تے، اے وشیں سرحالے تو اے کتا، اے بلاہیں یک بلاہیں سرحالے تو اے کتا۔ جی، جی، لک۔ وشیں سرحالے تو اے کتا، پرچہ کہ ضمیر ہما توارے کہ ترا ہر جاگہ توار آئیں، ہر جاگہ روئے، ترا اے توار آئیں کہ بچار تو روگا ئے، نشتگ ئے، یا کہ کجا کارے تئی ارادہ استیں، کجا کارے تو کنے، بلے مقصد شی کہ تو ہما کارا بکن، تئی اے زمین توکا پائدہ برسی، تئی زمین توکا پائدہ برسی، و دگر واسطہ پائدہ برسی۔ بلے آ چینا مکا کہ او۔ ہیلو۔ جی، جی، گپ جان، گپ جان۔ ہاں، ہیلو، آواز آئے گا؟ بالکل، تئی آواز پیداگیں۔ بلے مرچی کے دورا، سر مرچی کے دورا، اے جبین توارا کس گوش نداری۔ پرچا کہ ہما مرد کسے چی اچھی دل گوشی ہما بکاں۔ کم و فکر، کم و سوچ، ہچ وڑا نیست۔ نیست ایں، اے نیمگا۔ اناں۔ اناں، تو یعنی کہ تو جب تک سوچ کنے، جب تک تو آ جبین توارا اشکنے، تو آ بدے کارا، آ دگہ جبین کا توارا اشکنے، آ بدے کارا نہ کنے، بلے۔ آ لوپڑیا نہ کنے، دگہ آ ہچ نہ کنے، ہچ، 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 ہچ نہ کنے۔ ہچ نہ کنے۔ سوائے ہما کارے کہ ترا فائدہ رسی، تو جبین فائدہ رسی، تو ہمائی کنے۔ بلے مرچی دور مردم باز کم انت کہ آ جبین توارا بشکن۔ بلے کم ایں واقعی، بلے باز مردم ہمے گوشی کہ منا دلا پرماتا، منا زردا پرماتا، اے کارا بکن۔ آواز صاف نہیں۔ آواز منی صاف نہیں، جی ہاں۔ ہلو۔ جی، جی، کاشی ملگور ہم پیچ تاب کن۔ صاف نہیں۔ جی، جی، ما گڑا تئی پسند نیمگا رویں، آواز ٹیلیفون کہ صاف نہ بی، گڑا شما مارا ریڈیو چہ گوشداشت کت کنے۔ بالکل، تئی لک منت واراں کہ تو مارا آتکے مئے گوما ہمراہداری کت۔ اور انچو کہ شما گوشگا ات، بالکل، صد ہانا شمئے گپ صحیح ات، 100 درصد شمئے گپ صحیح ات، کہ تہے ما مردمے گپا گوش بداریں۔ بلے باز انچیں مردم ہستیں کہ آ ہمے گپا جناں کہ بیا کہ منا دلا پرماتا اے ہرابکاریا بکن۔ او من پمیشکا رد کپتگوں۔ نو بلے من نزاناں کہ بدیں جبین ءِ مردم، تئی دل ءِ مردم، تئی تہ ءِ انسان ترا مکن بکن۔ 439، وش اتکے۔ جی۔ لک منت وار 439، 4439 کہ تو اتکے، بلے گوشداریں فیض محمد ءِ توارا کہ پسند و لوٹ مئے واجہیں گوشداروک صمد ملانٹی ئیگ انت۔ بلوچ ءَ گوشتگ کہ لباں کلات ترینتگ انت، ہشکیں رزا پش کپتگ انت۔ بزاں زالبولانی لباں قوم و راج ترینتگ انت و یک کتگ انت و سانگ و سورا قوم و راج ہمدل و ہمستک کتگ انت۔ بلے نوں پہ سانگ و بے، یا کہ سانگ و پیوندا چشیں چیز چارگ نہ بنت انت۔ نوں پہ چشیں کارے ءَ آ ہشکیں رضامندی پکار بیت انت۔ جی ہو، پمیشکا بلوچاں گوشتہ کہ لباں کلات ترینتگ انت، ہشکیں رضا پش کپتگ انت۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام جی، رحمت اللہ وبرکاتہ۔ جی واجہ، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ جی، عظیم جان چہ سنگانی سرا چے۔ عظیم جان، تئی لوٹ، تئی ڈیمانڈ باز ہیں، بلے تو ٹیلیفون کتگ ءَ پدا کٹ کو۔ جی، جی، آ واجہ کٹ بو نیٹ ورک ءِ وجہ ءَ۔ ہاں، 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 عظیم جان، وش اتکے۔ باز وش سرحال ایر کتا۔ جی، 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 عظیم جان۔ بگوش چی گوشگ لوٹ؟ فرمائنا، اللہ پاک فرمائنی نا۔ جب تک انسان کا ضمیر زندہ ہے، وہ کبھی گناہ نہیں کرتا۔ جب تک انسان کا، اللہ پاک فرمائنی کہ انسان ضمیر زندگیں گڑا آ کدی گڑا گناہ نہ کنا۔ تو فرمائنا تو روزی، مطلب روزی کمائنے، اگا کار کنے، گیریج بھی کجام جاگہ بھی بھی، تو کار کنے، وتی مطلب گدام میلا کنے، تو ضمیر گندگ کنگا چہ انگت بہتر وتی ضمیر گندا مکان۔ بلے۔ بلے وتی رزق ءَ ہلال کن۔ ہر ٹیم ءَ وتی بسوچ بچار، وتی ضمیراں چی، پرچہ ضمیر ءِ توکا ہر ٹیم ءَ سچائی فیصلہ بینا۔ ٹھیک ہے، شر ہے۔ ضمیر انسان کی سب سے بڑی عدالت ہے۔ واہ۔ ضمیر انسان ءِ مستریں عدالت ہے۔ واہ۔ اور تئی سرحال سک باز وشیں، منی نیمگ ءَ درائیں گوشداروکاں لکھانی لکھ سلام، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ہے۔ تئی گپ ہم سک وشاں، من گوشیں تو گپ بجن ئے، تو انگت ءَ بگوش۔ او، تئی ٹیلیفون کٹ بوت، بلے لک منتوار۔ گوشن کہ ضمیر مرتگ، ضمیر کہ مریتیں، گڑا ٹیلیفون کنے۔ ضمیر کہ مرتا، گڑا مردم گوشی کہ یکے نام بیتیں فلمے توکا، نام تی ضمیر نا۔ گڑا آئی نام کہ بی ضمیر، گڑا ضمیر گوشی کہ او ضمیر، او ضمیر، ضمیر کہ کہتے ہیں فلم اردو توکا چوش کہ، گڑا آ گوشی کہ ضمیر تو ادھر ہے، گوشی ہاں، ضمیر تو کب کا مر چکا ہے، مگر یہ بندہ خدا حاضر ہے۔ نو ادا چہ زانگ بی کہ ضمیر انسان ءِ بایدیں مہ مریتیں، زندگ بہ بیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر، من اقرا بلوچ ءَ اوتاباد زامران بازار ءَ۔ جی اقرا، یک چاچہ ءَ پریچگ لوٹی، بلے میر بالاچ گوشی چاچہ من پریچاں۔ بچار ات اے آپت ءَ، زوریت ناچ و صحبت ءَ، تالی سرا انت امت ءَ، بہر کنت و دنت حرمت ءَ۔ سر، اے بلائیں دپارے، منی دپا نہ روتیں۔ او، اے ہوں تئی پادی چپلے نہ۔ چلو ٹھیک ہے۔ بلے بلوچ زانے چی گوشتا کہ دپارا ہم انچیں نہ بور کہ تی دپے بداری و چادر ہم ہمینچو چادرے دراجی بی، وتی پادگانا ہمینچو شہار بدے، بلے کونڈانی سر دلے سریں۔ کونڈانی جاگہ دلے سریں۔ دستی کہ پروشی گورے بندہ۔ جی۔ سر، گوشانے کہ غلط بو نہ مکن دے پھر۔ ہاں، چلو، چلو، ٹھیک ہے، بگوشی بارے میں چارنے۔ سر، منی خیال گوات ہیں۔ اچھا، گوات ہیں۔ کہ بچار ات اے آپت ءَ، بچارت اے آپت ءَ، زوریت ناچ و صحبت ءَ۔ اے داب ءَ تو پورا صحیح گوشگ ءَ ئے۔ بلے تالی ءِ سرا انت امت ءَ، اے تالی ءِ امت ءِ سرا انت، پدا بہر کنت حرمت ءَ۔ اے چیزے بہر ہم کنگ ءَ انت۔ سر، بہر کنگ ءَ دنز۔ تو چہ دنزاں داں۔ چل، ٹھیک ہے، ٹھیک ہے۔ گوہار اقرا۔ ٹھیک ہے، اقرا۔ اقرا، ما ضمیر ءِ سرا گپ جنگ ءَ ایں۔ ضمیر ءِ بابت ءَ تو مارا چے سرپدی دئے؟ جی سر، اگاں ما بچاریں ہنونی دور توکا کسی توکا ضمیر نیست۔ ضمیر ما کشتا سر، ما گار کتا۔ انو ما یک کارے کہ کنگا ایں، مئے ضمیر مارا کوکار کنو گوشگا ایں کہ کار غلطیں کارے، کارا مکن، لیکن پدا بھی ما اے کارا کنیں، پدا چیشی مارا مئے دلا گوشتا دگہ نہیں۔ حالانکہ دلا گوشتا مکنے۔ دلا گوشتا مکنے بلے انگا کتگے۔ رنگ کتگی۔ لیکن پدا بھی مطلب اے غلطی کنگ بوگا، ما وتی ضمیر کشتا سر، ما وتی ضمیر گار کتا۔ باید ہمیشی ما ہر چیز مطلب گپا وتی ضمیر گپا گوش دار، تو کہ انسان گپا گوش بدار، ما کدی بھی غلط نہ با۔ بالکل۔ ما کہ غلطیں کاری نیمگا روگا با، گڑا آ مارا چیزے سرپدی دا، مارا گوشیت کہ اے کار غلط ایں۔ بلے۔ بلے سر ما نہ سوچیں، نہ چاریں، خیال نہ کنیں، ضمیر گپا گوش نہ داریں، گڑا ما کدی بھی شر نہ بیں۔ جی ہو، ضمیر گپا گوش بدارے، بلے ضمیر مئے کرا نامے، آ ضمیر گپا گوش مدارے کہ آ بارے شور چی پرمائی، بلے ہما ضمیر کہ تئی تہے مردمے، تئی باطنے مردمے، تئی زردیں، تئی حیالیں کہ ترا شریں نیمگا اصلاح کنتے۔ اقرا لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ جی سلام دیگ لوٹاں۔ بدے سلام، ہاں۔ منی نیمگا چی لک سلام ترا، آصف مراد ءَ، رحیم ہمراز ءَ، قمر بدل ءَ، اسد برکت ءَ، فراز مومن ءَ، راشد گلزار ءَ، عیسیٰ مراد ءَ۔ سلامت بات سر، روچی وش بات۔ وش وش دل بات۔ اقرا آگے گوں ہمراہداری کنگے دیوان تہا جوڑگے، بلے اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 54 منٹ بوتگ انت، وہد مئے اتکا چیانی، وہد مئے اتکا کلوہانی۔ کلوہ مارا گنج بخش جمال راہی کنگا انت، چہ کلانچا چی جستے جوابا ہور و جمبر گوشگا انت، اناں اے نہ انت۔ تئی لک منت وارا، دل جان ءِ ہمیشگیں نام۔ من نزانگا، دل جان ہمیشی نام۔ تو شی دل جان ءِ، ہاں؟ دل جان نہ انت۔ کئے گوشگا انت، مہر گل چہ پلیں سولانی ءَ چہ گورکوپ ءَ چہ میسج کنگا انت، بلے اے نہ انت۔ نوشین دشتی سلام ءَ چہ پد طبیعت ءِ جست ءَ کنگا انت، وشیں ہیر انت۔ تو شے کہ وشیں تئی دیوان باز وشیں۔ ما مدام گوں دل ءِ حب و واہگاں گوشداریں۔ و منی ہیالاں تئی چاچ ءِ پریچ ایش انت کہ ہنی ایں، اناں، ہنی بھی نہ انت نوشین۔ لک منت وار یا درستیں گوشدار، اچھا، تئی نیمگا چہ سلام پہ درستیں گوشداروکانا تو راہی کتگ۔ نوشین تو ہنی گوشگئے، ہنی نہ ایں۔ بلے جستے راستیں پسہ زانے کیا داتا؟ شما مسکین داتا، سیمنٹ و ڈوک ہور کنوکیں مشین انت۔ بالکل، گڑا آئی واسطہ چاپ جنیں، شما مسکین ءَ گا کہ چاریت، بچارت اے آپتا کہ زوریت ناچ و صحبتا۔ بچارت اے آپتا کہ زوریت ناچ و صحبتا، تالی سرا انت امتا، بہر کنت و دنت حرمتا۔ نوں اے کہ استیں چے انت؟ سیمنٹ و ڈوک انت۔ راستیں پسہ تئی انت، شما مسکین لک منت وار۔ دیمترا چہ بسول سنٹ اورماڑا چہ مہر، اعجاز مہر، مارا گوشداریں اعجاز مہر دیریں گار بوتا، بلے مرچی پدا اتکا۔ مراگشا دلگوش انت و نشتہ دلگوش انت۔ دائما دیمترا سلامتی ءِ دعا ہم کنگا انت۔ بسول سنٹے مئے دوست و دوزواہ اعجاز مہر تئی دل ءِ جلہانکا منت وار۔ مہر جان بچکند کلانچی السلام علیکم گوشگیں کہ منی پلیں برات مدام وشیانی منگیراں باتے، مدام شاد باتے، مدام وش و سلامت باتے۔ ماشاءاللہ دیوان باز جوان انت و سلامت باتے گوں ٹہل و نازیں گوشداروکاں۔ مہرجان، تئی تکلس تو بچکند کتا، بچکند دگرے، کندگ دگرے، او وشکند دگرے، گوشکند دگرے۔ بلے باز مردم لطیفہ کہ گوشکند گوشگ بی بلوچی ءَ، آئی ءَ را وشکند گوشی، گڑا اے وشکندے بوت نہ بی۔ مارا یات کنگا انت مئے دوست و دوزواہیں گوشداروکیں نصیب اللہ کلانچی سلام دیگ انت۔ وعلیکم السلام، دیوانا دوست دارگ و گوشدارگ انت، ماشاءاللہ ہم کنگا انت۔ گوشیں کہ سر، سلام ءَ سر بکاں لاڑکیں گوہار مہرل جان ءَ و مہرل جان کلانچی ءَ و ساچان کلانچی ءَ، ریحانہ گل، شیرین بلوچ ءَ و ہانی بلوچ ءَ، نصیبہ بلوچ ءَ، لوٹ شاہجان داؤدی ءِ توار ءَ۔ شاہجان داؤدی ءِ دیریں ءَ پربندے کہ منا دوست بوتا، آ پربند زانے کجامیں؟ دو دزگواراں ہاپی ماراں۔ دو دزگواراں ہاپی ماراں، منی ہیالاں چو گشیت۔ جی، my best R J قدیر جان گوشگا انت۔ کے گوشگا انت؟ من نزاناں نام ءَ، کموکے دیمترا رویں چاریں گل، کے ندا گل۔ ندا گل کلانچی تئی لک منت وار دوست دارگ گوش دارگ ءِ اور بیسٹ آر جے گوشگ ءِ تئی ہم گوں دل ءِ جہلانکی ءَ منت وار ءَ، سلامتی پر تو۔ برادر وش بات ئے، من جنید نور شاہی تمپا چہ، جنید نور زندگ بات ئے، سلامت بات ئے۔ اقرا گوشگا انت کہ من گپ جنگ لوٹت بلے کٹ بوت۔ ہمیش گندے نا، گپ جنگ لوٹگ ات بلے کٹ بوت، نوں چون کنے۔ 787، وش اتکے۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ جی، جی، بخشی جان، وش اتکے، یک 30 سیکنڈ تئی کرا استیں، جلدی بگوش۔ ما وشیں، وشیں، جلدی بگوش، 30 سیکنڈ ءِ توکا چے گوشگ لوٹے؟ بالکل، باز جوان بخشی وفا، لک منتوار۔ وہد بوتگ ہلاس، تئی، نوں گوش داریں کجام یا دو سیاہ ماراں، آپی ماراں، لوٹیں گوں ہمے گپاں اجازت، کہ وتی تہ ءِ مردم ءَ را گوش بدارے، وتی تہ ءِ انسان ءَ را گوش بدارے، ہر ہما کار کہ ہراب انت، آئی ءَ را ویل بکنے۔ اے نہ انت کہ تو پرا ویل کنگا چہ تو ناسرجم بے، بلکنا تو بلکن سوبین بے، تو کامیاب بے، تو کامران بے، او دائما جہد و جپا بکنے۔ جہد و کامیابی و کامرانی چوش نہ انت کہ وت بے تئی کٹا بکپی، آئی واسطہ جہد و جپا کشی لوٹی، او آئی واسطہ ترا وتی تہ ءِ مردم ءِ گوما مشورہ کنگ لوٹی، تہ ءِ مردم گوش دارگ لوٹی، وتی زردارا، وتی ہیالارا پراہ و شایگان بکن۔ اور زندگ باتے گوں ہمے گپاں، گوش داریں دو دزگواراں آپی ماراں۔ ندر شمئے کلانی ناما، بالاچ، میر بالاچ ناما ہم ندرے۔